موزايك اف ام تبع الموجة. فرحان برشا باستقبال أول ضيوف اليوم. عرض الأزياء العالمي خلينا نقول بالنسبة لي أنا علي لطيف. مرحبا. مرحبا بك خويا. صافا صحتك لاباس؟ صافا الحمد لله. وانت؟ تونسي فرنسي عرض أزياء. تونسي مولود لهنا في المتلين. كبرت عديت 6 سنين لهنا وخلطت على بابا وقت اللي عمري 6 سنين السود دو لا فرانس روكوبرون سو اجونس. وتوي كنعيش في باريس عندي 5 سنين. 5 سنين. عمرك 23 سنة. اكزاكتومون. رابور ديرنيرمون دوبي لونتون. دوبي لونتون. غرام من اللي عمري انا مغروم بالاغنيه من اللي عمري 5 سنين. اختي فكرتني واخر مره ريتها قالت لي انت من اللي عمرك 5 سنين تمشي تشري في لي كاسيت وكل شيء. دونك بدات ترجع الفكره بشوي بشوي. بدات جو كومونسي الراب عمري 12 ans. سجلت j'ai sorti des clips et tout mais c'était pas professionnel et dernièrement عملت لي جات داكور. ومغروم زاد بالتمثيل والسينما. اكزاكتومون سي سا. قريت تياتر. اما نحب نفهم حاجه قبل كل شيء اللي هو السؤال اللي يسالوك الناس الكل يظهر لي كيفاش دخلت للعالم نتاع المانكينا. اوكي حكيت لي هذه. اعطيني مثلا الخطوط العريضه باش نفهم. اوكي دونك طلعت عمري 18 سنه لباريس. كان بطلت القرايه عمري 15 سنه. خدمت برشا من قبل في المرمى دون دي ريستو à Lidl en tant que caissier. ومغروم بالتياتر جي ديسيدي باش نطلع نقرا في باريس تمثيل. دونك طلعت كانت خدمه في بولونجري كلكو موا ابري. بون عشت في الشارع هكا كوشه. عديت بيريود الغاديكا ونهار اون بيريود دو فاشن ويك وانا ما في باليش ساعتها جانا جون من امريكا قال لي انت تنجم تكون مانكان وكل شيء توت اون انجلي وانا ماني فاهم شيء البيريود هذيك ما نفهمش انجلي نحكي كان عربي وفرنسي. قابلت السيد هذا عمل لي 2-3 فوتو وانا نخدم في البولونجري. Et j'ai pas eu de nouvelles pendant quelques mois. Et 3 mois après, قال لي عندي خدمة ليك في Los Angeles. Et c'était le premier voyage de ma vie. Et je suis parti à Los Angeles. Et voilà, خدمت mon premier shoot. قداش عمرك وقتها كنت تخدم في البولونجري؟ أنا بديت عمري 18 ans وخرجت à 20 ans je pense. Un peu قبل 20 ans. بعد مشيت لفرنسا وباش تاخذ دروس في المسرح. أما تعذبت كم شوية قبل ما تلقى خدمة باش تخلص القراية. Exactement. Bon, طلعت لباريس donc نجم نقولوا début septembre. Ouais, c'était le 4 septembre 2015. طلعت لباريس في بالي باش نلقى ان ابارتمون كل شيء مي صاروا دي بتي بروبليم. دونك au bout de 4 jours وقت اللي كيما شنو هما لي بروبليم؟ loyer impayé et tout, des petites galères هكاكا. mais مش la personne اللي شنو نسكن معاها elle avait des petits problèmes de loyer et du coup عشت بحذاها 4 ايام. وجن لي زويسيي جاو au bout de 4 jours طردونا كتروحي لبرا في الشارع لو جور دو لا رونتري دي كلاس نتاع التمثيل. من بعد كيفاش عملت؟ عشت في الشارع. عشت في الشارع؟ عشت رقدت في المترو رقدت في السينما رقدت في لي بون بوبليك. عديت شهر كامل هكاك ميم بلوس حتى اللي شكلت الخدمه في البولونجري. نتفكر نمشي نقرا ومعدي جمعه ما غسلتش جي با بري دوش جاي ميم با دارجون حتى حد ما في بالو بيا ميم با امي وبابا ما قلت لحد. مي tous les soirs je me suis dit bon soit j'abandonne نروح لدار بابا وامي في الكونفور نتاعي soit نقعد ونوريهم اللي نجم نوصل. فوالا دوكو. اصعب موقف في هذاك الكل تعرضت له وقت اللي انت في البريود نتاع الشارع؟ جو بونس اصعب شنو تحب تقول؟ اصعب موقف سيتوياسيون لقيت روحك فيها؟ Je pense y a pas pire qu'être dans la rue de toute façon. La sécurité عديت ليلة نفكر مرة في المترو ناس فيرين تقدم فيها سرقوا لي دو فاليز اللي فيهم حوايج نتاعي الكل اللي طلعت بيهم. الباسبور تونسي نتاعي الباسبور فرنسي زاد اللي مازلت كي خذيته فرحان بيه نتفكر. الكارت ديدونتيتي الكارت بلو سرقوا لي كل شيء. قعدت بيريود خايبة على الاخر. مي فوالا جي اسومي. قعدت بالشر زاده وما كنت حد شكون عاوني وانا ما قلت لحد فاصون قعدت وحدي في الحكايه. في هذايا الكل انت كنت انسان بسيط عادي كنت ماشي عندك غرام باش تقراه. احلام مش غرام اكثر من غرام. احلام. تلقى روحك اليوم عارض ازياء في امريكا. شاركت في الفاشن ويك في باريس. خدمت مع ماركات عالميه كيما فيرزاتشي اشي ام فوغوم. شكون اخر زاد كوتش
Coach, Versace, H&M, Zara. Après, avec les magazines, j'ai bossé avec Dior, Saint-Laurent, Vuitton. J'ai fait énormément de magazines sans... الشونجمون هذا اللي صار لك vite fait. Ouais, en fait, ça s'est passé en plusieurs étapes. Je vais être bref à ce sujet. Donc, أنا بديت في أمريكا جاتني الخدمة الأولى متاعي. On va dire en décembre, c'était en décembre 2017. بعديك رجعت كملت الخدمة في البولونجري في الكوشة. قلت الباترون باش نبطل et je vais devenir mannequin. مشيت نيويورك عديت 3 أشهر. Mais ça marchait pas très bien, ما خدمتش برشا و c'était très long. معناتها مش d'un coup أنا الكارير طلعت. تعذبت برشا ورجعت لباريس وباريس حد ما حل الباب. Toutes les agences قالوا لي لا. Toutes les agences. كلهم. الكلهم. Il y avait 12 agences qui faisaient l'homme, on va dire. Toutes les agences قالوا لي الناس سكروا عليا الباب من الانترفون. Donc c'est il y a personne qui m'a ouvert la porte, que ce soit à Paris ou dans les autres villes. Là, au bout de quelques temps, au culot, مشيت انا عملت les castings نشد في الناس في الشارع période de fashion week ناخذ الورقه على فاي دو روت نتاعهم les castings يبدا مكتوبين في الفاشن ويك وندخل معاهم الناس نستنى لي فيجيل يخرجوا باسكو فما تشيكين كي تبدا داخل نستنى لي فيجيل يخرجوا ودوبا الفيجيل يخرج ونتزرف في وسط الباتيما je passé mon casting j'ai réussi à avoir quelques défilés ce qui m'a donné un peu de visibilité on va dire j'en avais fait 4-5 je crois c'était all fashion week وبعديك bon rechute فما شيء فماش فلوس c'était encore la galère وقاعد نخمم باش نبطل الاخي j'avais une dernière personne à contacter في باريس اللي هو سيف محظي اللي تونسي اللي معانا لهنا اللي معنا في الاستوديو ديجا هوني طلبته على انستغرام بعث له ميساج قلت له اسمع انت تونسي انا تونسي نحب نخدم حتى حد ما يحب عليا لازم نتقابلوا يفوك تو مات قابلته هو ساعتها في تونس طلع لباريس قابلته في الموا دوت et brièvement قال لي اوكي moi je crois en toi حكينا je vais te signer باش نصحك c'était la plus grande agence pour moi c'était Next Model c'était l'agence où il y avait ASAP Rocky, Travis Scott et toutes les plus grandes stars et tous les plus grands mannequins et lui il était président Europe de cette agence là du coup قال لي اوكي ما عنديش j'ai pas beaucoup d'hommes عنديش شكون un des rares on va essayer on va voir 3 mois après premier job au Redma c'était avec Steven Meisel plus grand photographe de l'histoire de la mode pour Versace. Je suis parti à New York et il faut savoir que 22 سنة التالي ma famille elle travaillait elle faisait les jeans pour Versace في راسة جبل في المعمل. D'accord. Donc au shoot نوصل New York c'est Versace il y a dans le milieu de la mode en fait il y a pas plus haut. Maintenant j'aime tous الأعلى. Et là que c'est le top. Il y avait toutes les plus grandes stars qui étaient là au shooting comme les Hadid comme tous les plus grands noms de la mode. C'était incroyable. من نهارتها الكارير نتاعي بون انا à ce moment-là je pensais pas que ça allait changer beaucoup. انت ما كنتش مغروم الاول بالماكينه؟ لا ما كنت نعرف شيء انا. تعرف حتى صدفه دخلت للدومين؟ انا زوالي خويا اسمع من المتلين كبرت في السود de la France احنا on a aucun lien avec la mode ما نعرف شيء منها. et voilà جت صدفه et je me suis intéressé sur le coup quoi. قبل ما نحكيو على الموسيقى والكليب نتاعك الاول علينا نجم نقولوا اللي انت ماكش معروف في تونس du tout. مالغري انت خدمت مع الماركات العالميه هذه الكل مي كمان ماكش معروف علاش؟ c'est une question compliquée ما عرفتش انا بالك شي حكايه تقدر خاطر شي كبرت في فرنسا وجوست مولود لنا ما نعرفش باسكو ça fait des années même depuis que j'ai commencé depuis mes campagnes الناس الكل يعيطوا لي شبيك ما تجيش لتونس شبيه ما يستدعوكش ما j'ai pris sur moi je sais ce que j'ai fait tu vois et انت مستقر هوني ولا تمشي وتجي؟ انا رجعت لتونس على الموسيقى honnêtement avant ça ما رجعتش انا عديت 7 سنين لبرا وما روحتش كنت رايح مع بابا وامي وانا صغير في الصيف مع اخواتي للمتلين نعرف كان المتلين في تونس اي سي ريسون معناتها اللي ولات نرجع لهنا. باهي اليوم اذا كان نحكيو على الموند نتاع المانكينا كيفاش تراه في تونس اليوم لانه ثم مشكله اليوم نتاع قله ترويج للعالم هذايا في تونس؟ Je pense qu'en fait les gens te diront مش من الكولتور نتاعنا مش عاطينها قيمه؟ ما همش عاطينها قيمه y a même pas enfin moi je connais pas bien la mode راني في تونس سامحني mais انا je vois qu'il y a beaucoup de potentiel je vois beaucoup de gens qui veulent devenir mannequins etc mais la plupart du temps الناس تتمنيك عليهم et y a personne pour les guider الناس تسرق في الفلوس الناس يخلصوا pour
pour rien quoi. Les gens ils payent pour des shootings photos, ils payent pour des. Je connais pas bien, mais en tout cas les petits trucs que j'ai eu, les retours et les jeunes, c'est pas très sérieux apparemment, mais j'en sais pas plus. في مجلة هو مثلا نلقاو بارتي من المقال من الارتيكل يقول انه علي ورا اللي عارض الازياء هو اكثر من راجل مزيان يعمل دي بوست وتصور. اليوم غنية نتاعك اليوم تبديل نتاع فكره كاريمون تبدل في الفكره هذه على لي مانكان. على مانكان جو سي با انا حقق في احلامي راني ما نتبع في حد انا اللي نحب نعمله هكا ما تبع حتى حد. Ouais, genre moi je me lève, j'ai des rêves, عندي أحلام باش نحققهم، نقوم نخدم عليهم. Tu vois, genre نجم تقول لي لا ما أنا باش نوريك اللي نجم نوصل. Donc quoi qu'il en advienne, je vais travailler باش نخدم dur et c'est jamais facile. أنا اللي عملته الكل تعبت عليه وكان نقول لك تعبت c'est de la vraie fatigue. Et au final تو أنا مانيش قاعد نشوف في روحي اللي وصلت ولا je suis une big star ولا حتى شيء، مازلت ما عملت شيء. Moi comme je vois les choses, j'ai encore rien fait. من المانكينة للراب. للراب من الحكايه كما قلت انت بدات من الصغر ديجا انت مغروم بالراب وبعد رجعت بشوي بشوي. كيفاش كتبت ولميت هكا للفريق لليكيب اللي خدمت معاها ديجا الخطوات الاولانيه بالنسبه للاغنيه هذه اللي هي اسمها روكو سي تكساس؟ Exactement. اش معناها العنوان تاعها قبل كل شيء؟ Alors le titre اسمه روكو في التكساس. روكو الفيلاج اللي كبرت فيه في السود de la France. D'accord. Et sur le Texas على l'état américain en fait ça ressemble beaucoup au Texas, l'environnement. واحنا avec un ami en fait on s'ennuyait tellement en fait ديما الغاديكا معنا ما نعملوا. Du coup صنعنا الحكايه هذه وقعدنا نفتلكوا عليها عايشين في تكساس. Et voilà du coup مشات الكلمه هكاكا. مشات كلمه هكاكا. جو كخوا سي جور الاول انا كي رجعت نكتب ونحب نرجع للموسيقى. في juillet dernier مشيت للاستوديو وحدي. j'ai loué le studio, j'ai enregistré à Paris. Je me suis dit, le studio, c'est ça que je veux faire. Je veux devenir comédien, ça c'est la finalité de mon projet. Donc, je me sens pas encore prêt à tourner, mais en attendant, j'avais que le mannequinat et j'avais rien d'autre à côté. Et c'était ma passion. Le studio, ok, c'est ça que je veux faire. Du coup, j'ai construit une équipe autour de moi. Donc, novembre, je crois, en 2019 قعدت نخمم وين نجم نمشي نسجل en toute liberté et pour me concentrer que sur ça. غير خممت انا وصاحبي مالك بن بشر اللي دي او البرودكتور نتاعي à Paris avec qui عملنا البروجي كامل. خممنا وين نمشيو. قلت انا نحب نمشي لمتلين باش نعاود وين كل شيء بدا لازم نرجعوا لغاديك. Du coup روحنا لمتلين. On a tout installé في البيت نتاعنا وين كبرت في متلين. كسرنا الارموار وعم حطينا الميكرو جراري وكل شيء اللي عندكم. في الكليب نتاعك كيما لبست المالول هذايا مكتوب صحافه لا تطلق النار. شنو الفكره اللي حبيت توصلها في الكليب ومن الجمله هذيك اللي موجوده في ماريول؟ C'était un message en fait وقت اللي déjà la scène elle était prévue كي شفنا quand j'ai vu le script etc ونخمم في stylisme parce que مش مشينا غاديك وصورنا direct c'était des trucs pensés où les vêtements étaient déjà pensés et tout. عارف la scène de dos مش على وجهي. Et du coup c'était ce t-shirt là auquel j'ai pensé direct. Donc j'ai vu avec mon agent, je lui dis c'est ce t-shirt là que je veux, le message il est fort par rapport à اللي صاير كل في فرنسا وفي امريكا في العالم كامل مع البوليسيه مع برشا حاجات. D'accord. منهم صحافه en fait le message c'est pas à صحافه c'est plutôt le message à les arabes, les enfants d'immigrés, les noirs et tous les immigrés qui vivent dans d'autres pays comme en France, en Occident, c'est plutôt ça, c'est ça en fait. D'accord. في الغنية هذه نجم نقولوا انك توجهت الجمهور الفرنساوي او مشيت للجمهور التونسي ولا مشيت للمزوز؟ مشيت للمزوز. انا اسمع فرحان على الاخر خاطر ما ميوزيك عملت 50% في فرنسا وبريسك 25% لهنا في تونس. دونك التوانسه ربعوني برشا باسكو جي بون تونيزي. الغناء اللي خدموها الكل توانسه. راشد لاشهب، حمادي زعبي، مالك بن بشر. في لا رياليزاسيون ليكزيكوتيف برودكتور تونسي سيف محضي. انا الكيب نتاعي كل تونسيه. اي ما ميوزيك علاش ما اختارش انك تبدا بالتونسي مثلا من الاول؟ نغني بالتونسي ما نجمش. ما تنجمش. اللغه التونسي نتاعي مش نجم تستعمل شويه كلمات. مثلا اليوم نحكيو على غالي في ايطاليا يغني بالايطاليان ويستعمل كلمات بالتونسي كيما انت تحكيتها. عملتهم اما الغناء مازال ما خرجش. انا لا الفيوتشر اللي جاي لو بي اللي يخرج ان شاء الله avant la fin d'année الكل عربي.
معناتها les instruments, les samples, c'est des samples de Fayrouz, Abdel Halim, العود. En fait, toute la musique, elle va tourner autour de. عندك غرام بالموسيقى الشعبيه مثلا المصريه والتونسيه grave. لكن ما سمعتناش السونوريتي هذه في المرسوم تاعك. في المورسو الاول خاطرش سجلناه هذايا قبل ما نبداو لو بي. C'est un morceau qu'on a enregistré avant. Et de base, on n'était pas censé le sortir ce morceau-là, mais عاودنا سمعناه 6 أشهر من بعد وعجبنا قلنا OK, on va le sortir. Mais c'est un morceau assez ouvert, معناتها نجمو نخرجوا بيه. Par la suite, on peut amener le public vers ce qu'on veut. معناتها الغناء avec des sonorités arabes. داكور. التجربه هذه اللي هي الاولانيه بالنسبه لك انت قداش راضي عليها انت؟ شو معناتها؟ راضي قداش ساتيسفي ماك ساتيسفي Par rapport au clip et à la musique, بارابور نروحك قبل كل شيء. moi je suis trop fier. أنا حققت encore un autre rêve. خدمنا عليه très dur, راهو ça s'est pas fait rapidement, mais je suis très fier. Les résultats sont bien, les retours sont super. J'ai eu plein d'articles, que ce soit aux États-Unis ou en Angleterre, en France aussi, en Tunisie. Donc je suis satisfait pour le moment. Maintenant, je suis personne. Je viens d'arriver. C'est positif. مغروم بالراب في امريكا؟ مغروم, mais plus في فرنسا. C'est surtout du rap شكون français. تسمع مثلا؟ في فرنسا Nekfeu, Damso, Booba, Alpha One, Freeze, Rof. شكون تحلم تعمل معها ديو؟ En France, à l'heure actuelle, on va le laisser, on va dire Alpha One. الفا وان. داكور. باش نقراك شويه دي كومونتير موجودين على الفيديو نتاعك. Vas-y, quoi. بونس كان نتصورك قريتهم. قريتهم déjà, كلهم. évidemment. ما تتفكرهم اللي باش نقولهم لك تاهم. الوغ انا باش نقرا لك كومونتير وانت حاول تجاوب في جمله صغيره. Ok. دونك الكومونتير الاول الكلام ياسر بازيك. Évidemment, c'est un son d'été. J'ai pas dit que j'étais Baudelaire, donc. الصون في Non, الكليب خايب. C'est prêt. Faux. Moi, je pense pas qu'il soit mauvais. On a fait ce qu'on pouvait faire avec les moyens qu'on avait. Je pense que c'est خدمنا l'image très bien et l'esthétique du clip, elle est comme je le الصوت. voulais. La voix متاعي. لا فوا ميم حتى بالنسبه للموسيقى وصوتك لي دو. Moi, je pense que. خاطر ثما شكون قال لك ما بين الانسترو والفلو ما خلاش صوتك يظهر. Bon, كان يحب هو يجي يعمل لنا الميكس ويوري روحه وكان يعمل خير. Ok, je prends. Tu vois. باهي تسمع راب تونسي؟ Pas beaucoup, mais نسمع. Ouais. أنا نعرف راب تونسي من قبل الثورة كنت نسمع فيها. Je vois que ce soit. Mais avant, il y avait que Balti اللي كنت نعرفه. Mais t'as vu que ça s'est ouvert un peu. نسمع برشا حلفا. الفا. Alpha, ouais. Je sais pas si c'est Alpha ou Alpha. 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 سمعت راي في ولاد حومتي يسمعوني Sanfara, je crois. Sanfara, ouais. Voilà, c'est les noms que je connais. Rachid, là, je sais pas, il سمعني Mastazian ou M2O que je connaissais pas, j'ai découvert récemment. Mais voilà, c'est tout ce que je connais في تونس. شكون اللي كان يكلمك على فيتشرينج تقبل مثلا؟ كان يكلمك على اي ولا بلتي مثلا ولا سمارا ولا ارماستا؟ سمارا سمعته ديجا. جوست الاسامي هذا معناتها مثلا با دوتر. مثلا كان نقول لك نعم تعمل فيتشرينج في تونس مع رابور مثلا انا رابر تكون فرحان بور المومون اللي نحب نعمل فيت في تونس كان نخمم هو الفا. الفا حكيت على الفا وان سان فرونسي مي الفا راهو التونسي اللي نحكي لكم عليه. الفا التونسي وي كان بحذانا الجمعه اللي فاتت هوني ديجا. هذاك هو. تتصور بغنيتين الجايين نجم نراو كل يوم المعروفين في ساحه الراب في تونس بزوز غنيات اخرين جايين؟ انا معروف ولا تولي معروف؟ تتصور انه بزوز غنيات بركه تنجم تولي معروف اليوم في تونس؟ توت اي بوسيبل. حتى بغنية نجم تولي معروف. لا لا ميوزيك خرجت il y a une semaine déjà Rocco c'est le Texas, elle a pas été encore exploitée beaucoup. On va avec le temps, on va voir sur la longévité où نجم نوصلوا بها. Mais ouais, je pense on a travaillé tellement dur et les musiques elles arrivent. مسجلين déjà plus d'une trentaine de musiques là. Sur le long terme, on a beaucoup de choses qui arrivent et déjà أنا عديت جمعة نسجل في المتلين. شراح لفرنسا غدوة باش نسجل pendant une semaine. اختفناك احنا. اختفتوني هكا. اختفناك بحذانا مش اختفناك باش نرجع شويه للتمثيل نحكيو على التمثيل فيت في. عملت عام في السينما وغرامك بالتمثيل انت ديجا ملي كنت صغير اللي كان هذا من شغالت فيه ديجا. جاتك عروض باش تمثل مثلا en France des offres على des rôles معينين؟ Ouais, en fait, moi je suis arrivé donc à Paris, j'ai fait mon école de théâtre. Bon voilà, batalt parce que d'être le mannequinat من بعد j'ai dû faire un choix. عملت choix مشيت المانكينا قلت باش تحلي البيبان نتاع السينما وساعتها مانيش نخمم في الراب.
Hallo les BBN, j'ai signé avec un agent de cinéma à Paris, il m'a fait faire quelques castings et tout. Là, j'ai eu des propositions récemment. J'ai refusé des trucs, il y a des trucs علاش؟ que مش تحس في روحي حاضر بك. ماكش متحسب بون ما بين حل وحليها الصراحه باهي لو كان الانسان يقول لك راني مانيش حاضر باهي بين الموسيقى والتمثيل والمانكينا انا هو المجال اللي يوصلك اكثر للجمهور العريض حسب رايك الموسيقى. موسيقى هذاك C'est علاش ce qui touche le plus هذاك les علاش gens. الراب Ouais, حاب je تكبر pense. جمهورك Non, مش على الجمهور انا حاجه عملتها ليا قبل كل شيء يعني مش c'est pas pour gagner des fans ولا مي pour كوميم هذا داخل في الستار سيستيم évidemment évidemment mais de base انا عملته ليا tu vois اللي كنتي بعد مع شويه اللي كنتي tant mieux ça veut dire que ça aura marché mais انا لقيت تو ليا انا والانتوراج نتاعي en fait قبل ما نخرج غنية نشوف الانتوراج نتاعي يعجبهم الصون نخرج sinon je sors pas فيت في حابك تجاوب بكلمه واحده اوكي اه ça va être dur في اسم برك نعطيك دوز اسامي وتختار منهم اوكي لو كان نخيرك ما بين مريم بوقديده وعزه سليمان عزة سليمان عزه سليمان بين ريم الصيدي وكنزه الفراتي كنزة فراتي بين الراب والمانكينا غاب ما بين الراب والتمثيل غاب بين تكمل مسيرتك في تونس ولا في امريكا ولا في فرنسا امريكا بين الاستقرار العائلي ولا مسيرتك المهنيه عائلي ميرسي بوكو يعطيك الصحه علي ميرسي بوكو جيت معنا اليوم بون فواياج بالنسبه للغدوه ان شاء الله وسيس روحك خذ بالك من كورونا merci de m'avoir accueilli surtout يعيشك بالعكس احنا je suis فرحانين très برشا fier والمرة في نشوفوا تونس الرجال نتاعنا. الناس يسمعوني et voilà merci beaucoup وقتاش جديدك يهبط؟ septembre fin septembre octobre ان شاء fin الله septembre octobre merci beaucoup